جیڑھے شاعر کوں دعوت ݙیندا پیاں، اے جیڑھا معتبر باوقار شاعر تہاکوں تقریباً میرے خیال اچ میرے آلے دے مشاعرے کنوں علاوہ ہوں کتھائیں نہ سݨیا ہوسے، کیونکہ او ویندا ہی کائنی۔ اے جیڑھا باوقار، باشعور، دلیر شاعر ہے، جئیں پوری حیاتی مونجھ، اپݨی تنہائی اپݨے مونڈھیں تے چا تے ایویں کھݙالی ہے، جیویں کوئی نازیں نال نازے بھرے ٻال کوں کھݙیندے۔ میں انتہائی ادب نال التماس کریساں، جیندیاں لائناں ہن جو اساݙی ڳول اچ توں ڳالھا نہ تھی، اساں تاں تقسیم تھئے ہوئے ہیں، اساکوں ہک جاہ کتھاں ڳلیسیں۔ سئیں صفدر بوسن صاحب۔ رسی ہوئی راند رل ڳئی ہئی، رلی ہوئی راند ول آئی ہے۔ رسی ہوئی راند رل ڳئی ہئی، رلی ہوئی راند ول آئی ہے۔ اساکوں اڄ خوشی لک لک تے مارݨ شاند ول آئی ہے۔ اساں ݙینہہ رات کٹ کٹ تے کشالے بھوڳ بھوڳن سے۔ تہوں صفدر رٹھی ہوئی سیت ݙیوݨ پاند ول آئی ہے۔ رسی ہوئی راند رل ڳئی ہئی، رلی ہوئی راند ول آئی ہے۔ اساکوں اڄ خوشی لک لک تے مارݨ شاند ول آئی ہے۔ اساں ݙینہہ رات کٹ کٹ تے کشالے بھوڳ بھوڳن سے۔ تہوں صفدر رٹھی ہوئی سیت ݙیوݨ پاند ول آئی ہے۔ میں ہک مسدس تہاݙی بارگاہ اچ، استاد ٻیٹھن، انہاں کوں سبق سݨاوݨ دی اجازت۔ مرشد دے ہوندے اساں پڑھ تاں کجھ نہیں سڳدے، سبق سݨاوݨ والی ڳالھ ہے۔ تیݙی بھال اچ کھڑاں، تیݙی تار اچ کھڑاں، میکوں سݙ تاں سہی، انتظار اچ کھڑاں۔ مہربانی۔ تیݙی بھال اچ کھڑاں، تیݙی تار اچ کھڑاں، میکوں سݙ تاں سہی، انتظار اچ کھڑاں۔ توں آہ کر، بھرڑ کر، میں اݙریا ہوساں، پر پساری کھڑاں، اڄ اݙار اچ کھڑاں۔ توں ریاکاری دے ہݨ تھٻاکے نہ ٻہہ، میکوں ملدیں تاں آ، ادھ بزار اچ کھڑاں۔ میں تاں حق گو ہاں، پھلیں دے باغ اچ نمھی، میں تاں پتھریں تے تیریں دی مار اچ کھڑاں۔ میں تاں حق گو ہاں، پھلیں دے باغ اچ نمھی، میں تاں پتھریں تے تیریں دی مار اچ کھڑاں۔ سارے محشر دے ذائقے میں چکھدا ریہاں، ݙینہہ دی لاہ اچ لتھاں، سجھ ابھار اچ کھڑاں۔ سارے محشر دے ذائقے میں چکھدا ریہاں، ݙینہہ دی لاہ اچ لتھاں، سجھ ابھار اچ کھڑاں۔ ہک محبت دے موتیں خسارے ݙتن، حالی تک تاں میں گروی ادھار اچ کھڑاں۔ ہک محبت دے موتیں خسارے ݙتن، حالی تک تاں میں گروی ادھار اچ کھڑاں۔ تیݙے تقوے دے تانگھیں دی حد ٹپ کرہیں، لڑ کھڑایا نمی کہیں قطار اچ کھڑاں۔ وقت آئے نے تاں ثابت قدم نہیں ریہے، اڄ تاں شینہہ وی دربھ دی چراند اچ کھڑے۔ میں تاں بجلیں دے ݙر توں نمھی گھر وٹائے، میݙا آسݨ تاں پپل دے پاند اچ کھڑے۔ میݙا آسݨ تاں تیں آکھیا ہا میݙے ٻاجھوں تیݙیاں مونجھاں وراثت ہن۔ کھڑن خوشیاں دے مینہ وسدے ساݙے اڄ ماڑ تے آ ݙیکھ۔ تیں آکھیا ہا میݙے ٻاجھوں تیݙیاں مونجھاں وراثت ہن۔ کھڑن خوشیاں دے مینہ وسدے ساݙے، اڄ ماڑ تے آ ݙیکھ۔ او بے سیتی اساں کولوں کݙݨ دی الوداع کر ڳئی۔ او بے سیتی اساں کولوں کݙݨ دی الوداع کر ڳئی۔ کہیں اولے ولیکھے توں ذرا ہک تاڑ تے آ ݙیکھ۔ ساݙے آسیں دیاں فصلاں ساڑ سوا کر تے ٹریا ہاویں۔ ساݙے آسیں دیاں فصلاں ساڑ سوا کر تے ٹریا ہاویں۔ کھڑن نسرے ولا داݨے سڑیے ہوئے، ناڑ تے آ ݙیکھ۔ ارم دے ملک توں پریاں لتھین میندھی دے لووݨ لیوں۔ ارم دے ملک توں پریاں لتھین میندھی دے لووݨ لیوں۔ اے چن تارے سبھے جھم ہن میݙے اڳواڑ تے آ ݙیکھ۔ سٹاں سر دیاں زخم تن دے ڳئن نمراش تھی صفدر۔ نویں ہونجاں کھرنڈ ڄاڳن جگر دے پھاڑ تے آ ݙیکھ۔ تیں آکھیا ہا میݙے ٻاجھوں تیݙیاں مونجھاں وراثت ہن۔ دوستو، اگر ملک صفدر پسند ہے، تاڑی مارو، ہک شاعری سݨی۔ پسند تقسیم ہے۔ اچھا۔ میں جیڑھی کوئی یاد ہے، ولا میں سݨاں۔ اساݙی ڳول اچ توں ڳالھ نہ تھی۔ اساں تاں تقسیم تھئے ہوئے ہیں، اساکوں ہک جا کتھاں ڳولیسیں۔ اساں سمندر دی تہہ دے وچ ہوں، کتھاہیں ٻلدی ہوئی بھا دے وچ ہوں، کݙاہیں یارا فضا دے وچ ہوں، اساکوں ہک جا کتھاں ڳولیسیں، اساݙی ڳول اچ توں ڳالھ نہ تھی۔ اساں تاں کوئل دی کوک وچ ہوں، کݙاہیں وجلی دی پھوک وچ ہوں، کتھاہیں کہیں تریہہ دی شوک وچ ہوں، اساکوں ہک جا کتھاں ڳولیسیں، اساݙی ڳول اچ توں ڳالھ نہ تھی۔ اساں تاں کھل ہس تے تاڑیاں وچ ہوں، کݙاہیں مومل دے ماڑیاں وچ ہوں، کتھاہیں پاڳل سیاݨے وچ ہوں، اساکوں ہک جا کتھاں ڳولیسیں، اساݙی ڳول اچ توں ڳالھ نہ تھی۔ اساں تاں رد تھئی دعا دے وچ ہوں، اساں تاں رد تھئی دعا دے وچ ہوں، کݙاہیں حاتم سخا دے وچ ہوں، کتھاہیں اجڑی رضا دے وچ ہوں، اساکوں ہک جا کتھاں ڳولیسیں، اساݙی ڳول اچ توں ڳالھ نہ تھی۔ اساں تاں درداں دے گھاݨ وچ ہوں، کتھاہیں بے سود پاݨ وچ ہوں، یا عید دے ݙینہہ مکاݨ وچ ہوں، اساکوں ہک جا کتھاں ڳولیسیں، اساݙی ڳول اچ توں ڳالھ نہ تھی۔ مہربانی سر، مہربانی۔ نپھر دے اندر دے پھاڑ وچ ہوں، کتھاہیں بیوہ دی دھاڑ وچ ہوں، اساں تاں تتڑی دے تاڑ وچ ہوں، اساکوں ہک جا کتھاں ڳولیسیں، اساݙی ڳول اچ توں ڳالھ نہ تھی۔ اساں تاں حرمل دے تیر وچ ہوں، یا لوہ دے اصغر دے کھیر وچ ہوں، کتھاہیں صبر شبیر وچ ہوں، اساکوں ہک جا کتھاں ڳولیسیں، اساݙی ڳول اچ توں ڳالھ نہ تھی۔ اساں تاں میت دے پاوے نال ہوں، کتھاہیں صفدر ݙکھاوے نال ہوں، کتھاہیں گھوٹ ہوں کچاوے نال ہوں، اساکوں ہک جا کتھاں ڳولیسیں، اساݙی ڳول اچ توں ڳالھ نہ تھی۔ اساں تاں تقسیم تھئے ہوئے ہیں، اساکوں ہک جا کتھاں ڳولیسیں۔